الحمدللہ۔ رب العالمین۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ لڳی عصر ویلے ودی آپے۔ 61 ہجری، 10 محرم، دیگر the time. ہر نماز دے نال دعا منگی کر، شالا اس گھر نوں اڳ نہ لڳے جیندا بجھاوݨ والا کوئی نہ ہووے۔ جس گھر نوں مسلماناں اڳ لائی، اللہ گواہ ہے، اوندا ترے ݙینہہ دا پہلے پاݨی بند آ۔ تئیں تاں پیا نہ لڳی عصر ویلے ودی آپے بجھی۔ تے تھی میں نے آندا لڳی عصر ویلے ودی آپے بجھی۔ تے تھی کل سارا وچ دھوئیں ودے ٻال ڳلیندن۔ ہائے او ماواں کوں جنہیں آئے کر ڳئے۔ ودے ٻال ڳلیندے ہوئے ماواں کوں جنہیں آئے کر ڳئے۔ لڳی عصر ویلے ودی آپے بجھی۔ تے تھی کل سارا وچ دھوئیں ودے ٻال ڳلیندے، ہائے او ماواں کوں جنہیں آئے کر ڳئے۔ تے ہک مسئلہ پچھیا دی امڑی، تے چم پتر بیمار دا منہ اے۔ سائیں دی ہے چانݨی رات، میں کن گھن ونڄاں اے حسن دی بیوہ۔ میرے سردار، ایہ ٹائم ہے جݙاں اڳ دے میں نیاز ماندا۔ شعلے بلند ہوئن، علی دی دھی اے اچی جئی جا تے آ چڑھی اے، نجف دے پاسے منہ کر کے کھڑی آہدی اے، نہیں اڳ بجھدی تیریاں دھیاں توں۔ نہیں اڳ بجھدی تیریاں دھیاں توں۔ نہیں اڳ بجھدی تیریاں دھیاں توں، تے آ جلدی نجف دا شاہ۔ تے اڳ بجھی کݙاں اے؟ تئیں تاں پیا دا بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے، تے سادات عظام دے سارے ایں ٻلدی بھا وچ۔ عون دی امڑی ٻہوں ساݙے عباس کوں مارے۔ سئیں رو رو کے کھڑی آہدی اے، تیکوں پتراں وانگ پلیندی رہی آں۔ تے کر بھیݨ دا ویر ترارے، میکوں دھی شبیر دی نہیں لبھدی، پریشان ہن پردہ دار۔ جݙاں میری سئیں ڳل کیتی ہے، میرے آقا دی یار کپی راگی چوں آواز آئے، نہ اچا ٻولے پیا 9 لکھ سݨدا۔ تے دھی کول میݙے آ ڳئی ہے، میݙے سینے تے او حالات ݙسیندے، میݙے سینے تے سم ڳئی ہے۔ میرے سردار، میری سئیں سکینہ، معصوم سکینہ ظلم دے تماچے کھاندی ہوئی اس جا تے آئی ہے جتھاں میرا آقا عباس ستا ہویا ہئی۔ چاچے دے بازو چائس، چمیس، ہاں نال لائس تے رو رو کے ٻیٹھی آہدی ہے، آ نندر ڳئی ہے، اساں اجڑ ڳئے ہیں۔ میں نے آندا، آ نندر ڳئی ہے، اساں اجڑ ڳئے ہیں۔ تے اتھے آن کے دیوانی اٹھی ݙیکھ تاں سہی، تیریاں سئیݨیں دے ہتھ الٹے شمار ٻدھا۔ میں نے آندا، آ نندر ڳئی ہے، او اساں اجڑ ڳئے ہیں۔ تے اتھے آن کے دیوانی اٹھی ݙیکھ تاں سہی، تیریاں سئیݨیں دے ہتھ الٹے شمار ٻدھن۔ رو رو کے کھڑی آہدی ہے، چن چڑھ پئی ہے۔